الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال النبي صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. تمام حضرات درود پاک پڑھیں. اللهم صل على محمد وعلى آله وبارك وسلم عليه. واجب الاحترام قابل صد علماء کرام، میرے عزیز دوستوں، بھائیوں اور بزرگوں، الحمدللہ آپ کے اس گاؤں حمید کی اس جامع مسجد بلال میں ختم قرآن کی تقریب جو ہمارے ایک بھائی مشتاق صاحب کے صاحبزادے نے قرآن کریم مکمل کیا ہے. الحمدللہ آپ کی مسجد کے امام و خطیب مولانا فیضان صاحب اور ان کی دیگر ساتھیوں کی پرخلوص پیار بری دعوت پر آج کی اس محفل میں، اس نشست میں آپ بھائیوں سے ملاقات کا شرف حاصل ہوا ہے. الحمدللہ اس نشست کے بعد ایک دوسری نشست جو مغرب کی نماز کے بعد انشاءاللہ ہوگی، جس کے اندر مہمان خصوصی مولانا احمد جمشید خان صاحب دامت برکاتہم العالیہ اور مناظر اسلام شیخ الحدیث حضرت مولانا قاری چند محمد صاحب دامت برکاتہم العالیہ خطاب کریں گے. تھوڑا سا وقت ہے، جیسے کہ مجھ سے قبل الحمدللہ مولانا شعیب ندیم صاحب دامت برکاتہم آپ بھائیوں کو بتا رہے تھے کہ عصر سے لے کر مغرب تک کا جو وقت ہے بڑا ہی الحمدللہ قیمتی وقت ہے. اس وقت کو ہم ضائع بھی نہ کریں، اللہ پاک کا ذکر بھی کرتے رہیں، مسجد میں دل جمی کے ساتھ بیٹھے رہیں. کسی آدمی کو اگر کوئی شرعی عذر ہو یا کسی کو کوئی ایسا تقاضا ہو، کسی آدمی کو وضو کرنے کی ضرورت ہے یا اس طرح کا کوئی تقاضا ہے تو وہ تو آدمی جائے. باقی یہ جو سلسلہ ہوتا ہے آنے جانے کا، ایک آدمی اٹھ کے چلا گیا پھر دوبارہ آ کے بیٹھ گیا، سارا مجمع جو سننے والا ہوتا ہے اس کی توجہ اس کی طرف چلی جاتی ہے، اور جو بیان کرنے والا ہوتا ہے اتنی محنت کے ساتھ آپ بھائیوں کے سامنے اپنا درد دل رکھ رہا ہوتا ہے، اس کی بات کا اثر زائل ہو جاتا ہے. ایک گزارش یہ ہوگی کہ اگر موبائل فون ہے، ہو سکتا ہے آپ کو کوئی ایسی کال آئے یا کسی خاص دوست کی یا کسی بھائی کی، تو بے شک آپ موبائل کو بند نہ کریں، آف نہ کریں، مگر سائلنٹ ضرور کر لیں تاکہ مسجد میں یہ موبائل فون کی آوازیں نہ گونجیں، جس کی وجہ سے مجمع میں ایک بدذوقی پیدا ہو. تو جو تھوڑا سا ہمارا وقت ہے آپس کا، یہاں بیٹھ کر چند باتیں الحمدللہ قرآن کے متعلق آپ بھائیوں کے گوش گزار کرانا چاہوں گا. الحمدللہ قرآن کریم کی محفل ہے، وہ بچہ بڑا سعادت مند ہے
اس کے والدین بھی سعادت مند ہیں اور اس کا استاد بھی سعادت مند ہے کہ جس نے الحمدللہ شب و روز محنت کر کے اس بچے کے سینے میں 30 پارے الف لام میم سے لے کر والناس تک اور اس سے قبل نورانی قاعدہ اور پھر اس طرح محنت کر کے استاد نے الحمدللہ اس بچے کی زبان پر جاری کروائے، یہ ایک مشکل ترین عمل ہے، مشکل ترین کام ہے، مشقت کا کام ہے، محنت کا کام ہے۔ گھر میں رکھ کر ماں باپ چاہے کہ پڑھے لکھے ہوں، اپنی اولاد کی ایسی تربیت اور اس طرح قرآن ان کو پڑھا نہیں سکتے، ورنہ ہر آدمی الحمدللہ کئی علماء ہیں، کئی الحمدللہ حفاظ ہیں، گھروں میں ہی اپنے بچوں کی تربیت یا ان کے سینوں میں قرآن اتار دیتے ہیں، مگر ایک ماحول ہے مدرسے کا جہاں اللہ کے فضل و کرم سے بچے آتے ہیں، اساتذہ کی محنت ہوتی ہے اور بچے الحمدللہ وقتاً فوقتاً قرآن کریم ناظرہ بھی مکمل کر رہے ہیں، حفاظ بھی بن رہے ہیں، قراء بھی بن رہے ہیں، علماء کی فہرست بھی طویل ہے، پھر الحمدللہ مفتیان کرام ہیں، پھر یہ سلسلہ ایک لگا ہوا ہے الحمدللہ پورے پاکستان کے اندر اس کی ایک محنت ہے، مدارس میں، مساجد میں، اس کی ہمیں قدر کرنی ہوگی۔ اس کا الحمدللہ ہم قدر جب کریں گے میرے بھائی تو پھر اللہ پاک نعمتوں میں ہماری اضافہ کریں گے، زیادہ سے زیادہ بچے حافظ بنیں گے، عالم بنیں گے، قاری بنیں گے، مسجد کے اندر الحمدللہ دینی ماحول جب بنے گا تو پھر محلے کے اندر بھی دین آئے گا، گھروں میں دین آئے گا۔ جب دین کی صحیح معلومات ہمیں حاصل ہوں گی، ہم قرآن سے وابستہ ہو جائیں گے، ہمارا عقیدہ وہ بنے گا جو قرآن نے ہمیں عقیدہ دیا ہے اور جس پر تمام نبی کاربند رہے اور اس کی تبلیغ کرتے رہے، تو پھر الحمدللہ گھروں کے اندر سے شرک، بدعات، رسم و رواج آٹومیٹک نکلتی چلی جائیں گی، مگر شرط یہ ہے کہ پہلے قرآن کریم کو سننا بھی ہوگا، قرآن کریم کو سمجھنا بھی ہوگا، قرآن کریم پڑھنے پڑھانے والوں سے وابستگی قائم کرنا ہوگی، تب جا کے یہ مسئلہ حل ہوگا۔ اب تو یہاں کوئی آدمی بڑے سے بڑا، بڑے تو بڑا کچھ آدمی گناہ کر چھوڑے نا جی، بڑے تو بڑا گناہ تو لوگ اس نے کچھ مخالف ہونے کچھ نہ کچھ لوگ اس نے حمایتی بھی ہوئے، مگر ادھر مسئلہ یہ ہویا کہ لوگ ایجا کرنے کہ آج دین والے نے مسلمان اتنے مخالف ہو گئے، مسیتی نہ امام اگر ذری جی اس کو ایک دعانی غلطی ہوئی نہیں ہے تو اسا بھائی چنڈا پال کے پورے گرانج پھیرا ویکو جی مولوی صاحب اور کی پا کرنے تھے، قاری صاحب اور نہ کی کام میں تھے، سمجھ آئی نہیں، وہ سمجھ نہیں مولوی صاحب اور کو پلاسٹک نے یا لوہے نے بڑھے انہیں نہ کوئی ذہن ہے جا بڑھے انہیں لوگوں نے، یا بعد لوگ ہی ذہن بڑھایا کہ جڑا استاد ہی ہونا یا مولوی صاحب ہی کوئی ہو سکنا، جبریل نہیں ہے نسل چلی تو نہیں، فرشتہ فرشتے تک گتی ہے وہ تو نہیں، بڑی سمجھے کچھ فرشتے نہیں نسل جو ہونے چاہیے مولوی صاحب، سمجھ آئی نہیں، مولوی صاحب سارے کام سدھے کرے تھے انہیں ایک بھی سدھا نہ کرو، صحیح مولوی صاحب سارے کام سدھے کرانے نے نا، مولوی صاحب تو صحیح ہو کے رہے، تو مسیتیاں ٹائم تے آ، مسیتیاں وقت تے، بچے حافظ قاری تیار کر، مسیتیاں بانگا تیرے ذمہ، مسیتیاں صفائی تیرے ذمہ، مسیتیاں جڑان اور کام تیرے ذمہ، ہاں جڑے اور کام ہوئے فضول انہاں سے اسی تیار ہوئے ساں، جڑے صحیح کام ان او تو مولوی صاحب کر دے، پھر مولوی صاحب نے ہوتے اللہ پاک معاف کرے، تنقید بھی لوگ زیادہ کرنے، اس وقت معاشرے عمل کیوں نہیں، لوگ کیوں سدھ نہیں ہونے کہ ہر آدمی نہیں جڑی آنکھیں او دین والیاں غلط نظر نال پہ بیٹھنا، اور پھر نتیجہ ہی نکلنا کہ اللہ پاک آنا نے پھر دین والیاں غلط سمجھو تو پھر انہاں نہیں غلط تو دا استفادہ بھی نہ سی، اے جی الو نہ پٹھا رہے ویسے ساری زندگی پھرنا رہتے، اور اے جی نے زندگیاں گزر گئیاں، بڈھے ہو گئے، دند پہ ٹہنے نے، مگر انہاں جنازہ آج تک صحیح نہ آیا، انہاں کلمہ صحیح تک نہیں آیا، کسی بڈھیاں کھلا کے ذرا کلمہ تو صحیح کر کے سن گئے کولو تلفظ تو صحیح کر دے نہیں، یہ پتہ ہی نہیں، آج تک زندگیاں گزر گئیاں، بڈھے ہو گئے، وجہ کی وجہ ای ذہن نہیں رکھا کہ بھائی ایک عالم ہے، ایک حافظ ہے، ایک قاری ہے، میں اس کی قدر اس نظر نال کر کے نا، اس نظریے نال کر کے نا کہ چلو ہو سکنا کیا مجھے تاڑے کچھ میرے اعمال کمی ہوئی، حافظ قاری عالمات اللہ باغ عزت دیسی تو ہو سکنا میں بھی انہیں جڑانا لوگ شامل ہو جا کہ جڑے لوگ انہوں محبت کرنے ہیں، تو بھئی محبت کرنی چاہی نہیں ہے کم از کم، سمجھ آئی نہیں نا جی، جنہیں لوگوں میں کو قرآن پڑھایا نا اور تسنی نظری تک کچھ نہیں جی، مگر سوچو کہ جنہیں قرآن کریم تے محنت کیتی ہے، تاریخ نے اندر لے کیا ساڑھے اکابر بزرگاں نے ویچ قرآن کریم نی تعلیمات بہت زیادہ الحمدللہ عام ہوئیے، ساڑھے اللہ والے جنہیں لوگ گزرین بزرگ گزرین انہاں بڑیا محنت کی ہے، انہاں جو ایک بزرگ گزرین جنہاں قاری فتح محمد صاحب رحمت اللہ علیہ نے نائے تو بڑا یاد کیتا ہے نا، اور ای مشہور ترین قاری ہے پاکستان نے اندر الحمدللہ، اللہ پاک نے کوئی بڑا کام کیتا،
پہلے ہندوستان چاہے پھر قرآن کریم نے نہ ترجمہ بھی لکھا، بہت اللہ پاک نے کو کام کیا تھا. انہوں نے بارے جانا کہ وہ نابینا ہے، اکھے تو نابینے آئے. جس طرح الحمدللہ تو سنے سامنے قاری محمد سعید صاحب دامت برکاتہم العالیہ زبردست لب بولے جنال اللہ نے قرآن تو ساں سنایا، سمجھ آئی نے اکھی حوالے اس نے عمرہ نے میانا ہے کھلانا امیدے نے وے تو نہ اللہ بات آسا یاد نہ سی صحیح سمجھ آئی نے. مگر وہ قاری صاحب نہیں تاں ہی قدر نہیں کہ مفت نہ ملے ایسا لاپ کے پتر آننا آن کے سیٹر تے بٹھانے اس ممبر تے بٹھانے تلاوت کرنا، تلاوت کر کے چلنا. یہی قاری صاحب ہو گیا کسی بارے علاقے نہ تو ساں گرائے نے کوئی حافظ قاری نہ لبیا تے پھر تسی وقوا گوا گڈی کھڑوا استقبال کروا پھلا نے ہار پالوا نعرے ماروا پھر اگے پیچھے ہو جا کوئی پیر دباویا کوئی سر دباویا. استاد جی حکم کرو جی کیڑی گل تساں کیڑی چیزیں دی ضرورت ہے. قدر تا نہیں کہ تساں نے اپنے گرائے نہ تساں قاری مل گیا. میرے گرائے والا میری تا قدر نہیں کہ میں مفتوں نہ بڑھیا بڑھایا 8 سال نہ مولوی تیار مل گیا. انہوں نے ایک ٹکا میری جسم تے میری جان تے میرے کپڑے تے میرے کھانے پینے تے انہوں نے ٹکا نہیں لگا. جد لگا انہوں نے نہیں تو نہ کی قدر. ہاں جنہ استادہ ماں پڑھایا انہوں کو میری قدر ضرور ہو سی. انہوں محلے والے کو ہو سی کہ جنہ 500 تے 1000 تے 100 تے 50 روپے مدرسے چندہ دے کے طالب علم تیار کرائیں. الحمدللہ اور تھوڑی دل پہلے اسی گیا ایک تقریب تو سنے نیڑے مدرسے تعلیم الاسلام چاہیے جس الحمدللہ 91 طالب علم فارغ ہوئیں. انہاں کتابہ بھی دیتی گئی ہدیتاً تحفے نے طور تے اور الحمدللہ ہزارہ لوکاں ویکھا. وجہ کی بھی کہ انہاں لوکاں یا کیا ٹھنڈی ہوئی ہو سن کہ جڑے مدرسے نے پیسے پلانے. الحمدللہ انہاں لوکاں یا کیا ٹھنڈی ہوئی ہو سن جنہوں نے پتر تے پتریے تے پڑھائیں الحمدللہ تیار ہوئے ہو سن. کہ باقی جڑے لوگ ہو سن کچھ آلے سن ای کی تماشا لگ گیا جی ای کی کرنے جی ای کیوں کرنا چاہینا جی وہ کیوں کرنا چاہینا. یاد رکھیو ای کان کون چون چاں کرنے والے لوگ جڑے ہو سن ادھر بھی ذلیل تے پریشان تے آخرت بھی پریشان ہو سن. اس سے چاہینا کہ دین والے نال جڑے الحمدللہ دین نہ کام پہ کرنے عالمون حافظون قارین مسیتیاں سبحانیہ نے. اور ویکو تو سنے گراں جس زمین جو الحمدللہ ایک بڑا بڑا گراں ہے اور مسیتیاں محنت ری چالی اوسن ہی اوسن. مگر یاد رکھو مسیتیاں کسی دنیا دار آدمی نہیں سنبھالیا. مسیتیاں ہمیشہ تو سنے گرانے حافظون عالمون قارین اوہی سنبھالنے مسیتیاں اوہی پہ وقت دینے. کچھ دنیا دار آدمی جس 12 14 یا 18 یا 25 26 پڑھی ہیں اس نے اگر تسی ناپ کے آنو تاکو ذرا ایک پیشنی نماز تا پڑھا کے دس پیشنی نماز ذرا میں نماز نہ بھی پڑھاوے نا خالی مسلح نے نیڑے کھڑو تے ایجا کم سی کہ جس طرح کسی یہاں کرانٹ نہیں لگنا. سمجھ آئی نہیں یا ایتے کھلاؤ تو جاکو ذرا سارا کھال کے ماشاءاللہ ذرا 2-4 دن یا گلہ میں کل مسیدی جا کام میں کام مانی مانی اتنی زبانہ اٹھے ہوں گوڑ باہر کٹ کے نیو مولوی ہوں کر گئے تے ہوں کر گئے ذرا جرت پیدا کار تو رہا 5-1 منٹ میں کہا اور کچھ نہ کار تقریر تو کی کرتے تے دین نگال کے ساں کی دس سے میں کہا تے خالی کھال کے میں کہا ممبر تے تو کھال لئی وانج کرسی تے بے ہی وانج تے میں منتا کہ تو پا دو رے میں کہا تے کھلنا ممبر تے اللہ رسول نی گال کرنی تے حق بیان کرنا میں کہا ہی اللہ پاک اس ساں ہی دینا اس ساں ہی توفیق دینا جس ساں اللہ پسند کرنا. اگر ہر نتو خیرہ آن کے تقریرہ کریا تے مسیتین وچ آویا تے مسلح تے کھلیا تو پھر امام رکھ لینی لوڑ ہی نہیں. آر جڑے مسیتی نے چلے آر چبری 30 مرخان ہر مسیتی کسی 5 جون کسی 6 کسی 30 مرخان ہر مسیتی جو ہونے تو 30 مرخان ہارے کہا کیا جی میں نماز پیشی نہیں پڑھا دا دیگری تو 30 مرخان پڑھاویں نماز نہیں تو پڑھاویں امام نے کی لوڑ ہے. مگر جرت نہیں بڑھا پہ عمر وینا تو استاجیاں تلاش کرنا نوالی تو سمجھ آئی نہیں. پہلے یہ ساننا استاجی میں بیغم ہے نا تو بیغام ہے نا جی تیرا ابا ہے پر بیغام تو ناسی کرنے آب ہے ابا تیرا ہے بیغام اسی کرنے استاد جی میں پھر بیغام میں نے سارے کام سے بھال کے نہیں سونا بالکل بیغام رہے انشاءاللہ مٹی شٹی پا پو کے اتے فاتح موتے پڑھ کے چھوڑتا ہوں ایم ایسی بھی نہیں چھوڑنا تھا الحمدللہ اینڈ تک ویسا ہاں سمجھ آئی نہیں. وہ مولوی ہونا پھر مولوی نہیں تلاش کسی پتر جہاں کوئی حافظ ہو سی نے قاری ہو سی نے الحمدللہ وہ قرآن کھال کے قبرت پڑھ چھوڑتی پیرا دار سردار. باقی دنیا دار لوگ تو پرے منہ کے ان کے کھلتے رہے تے ای دین دار لوگ تو سنے مرنے والے ہیں. بلکہ ان میں تو زیادہ تھا 3 تیاڑے تو نہیں آ سکنا کوڑ بڑھنا چند تیاڑے پہلے ہفتہ پہلے میں کہا رہا دروازے تے دستک ہوئی ایک مسلمان الحمدللہ میرے کو لو وڈی اس نے داڑھی آئی داڑھی میری چٹی اس نے کالی میرے کو آیا تو بوہ ٹھکورا انا استاد جی چھوٹا جا کام میں تو سنے پائی نے دروازے تے دستک دیتی تو پائی تو سنے نہیں کہا تے تو سنی ضرورت پہ گئی ہے. میں کہا جی کی ضرورت وہ آستہ جمع انا اے ہفتہ ڈیڑھی ہوئے اسی ماں انا اللہ پاک بچی دیتی تو اس نے کہنے بانگ دینی ہے. داڑھی میرے کو لو الحمدللہ وڈی کالی میری چٹی داڑھی ہے برے اس میرے پراؤں بانگ دینے نہ پتہ ہی نہیں کہ بانگ دینی کے جیے تے کی کرنا چاہینا
اتھے بھی مولوی صاحب بچہ پیدا ہونا مولوی آ تو بانگ دے بچہ تھوڑا جا وڈا ہونا سبق مولوی صاحب تو پڑھا تھوڑا جا اور وڈا ہونا مولوی صاحب نے کہا بھی تو وہیں پڑھ پھر جس لئے اکھے نوٹنا استاجی نوالسنس بھی تو وہیں پھر چاہ کے منجی دے کھڑنے لالے لالے ای بڑھ وینن تے پھر اگے استاجی نے رکھی انہوں نے یونی اتنے تک لالا گیری ساڑی چلنی اور اگے تے تو سنبھالو پھر اللہ اکبر مولوی صاحب نے پیچھے 4 تکبیر پھر سلام جلام پھیر کے دور کبنا بھی مولوی صاحب نے نال ویسو تو استاجی تسی سنبھالو تا یاد رکھو پیدائش تو کہنے کے مرنے دم تک تسی مولویہ نے محتاج ہو اگر مولوی اللہ چاہتے دینے نا تو پھر نہ پتہ لگ سی ہندو ہو سکھ ہو یا کیڑی قوم نال تعلق رکھنے ہو پھر ویکنو آج ایجے علاقے جدور دین والا نال دشمنی ہویاں سندھ نے ویچ وانج کے ویکنو کہ ایجے علاقے بھی کہ جدور تبلیغی جماعت نے لوگ گئے اور کارگزاریاں سنائیاں نے کہ ایک آدمی آیا کہ آؤ جی ساڑھا ایک لالا مرگ ساڑھا ایک والد صاحب اس میں جنازہ پڑھو تبلیغی جماعت اللہ کہا چلو بھائی اگر کوئی پڑھانے نہیں ایسی پڑھانے سے تیار ہاں جس لئے آگے کیا جی تبلیغی جماعت نہ میر ہے یا کوئی ساتھ اللہ اکبر آکر تو جڑا اگے پہ یا مجید ہوتے جیسا ہوں مردہ سمجھ کی 4 تکبیر نماز جنازہ فردے کے وہاں پڑھا اس اللہ اکبر کی دا تو میت پہن لی اس آقوی کی کو کرامت نظر آگئی کو اللہ نہ ولی تا نہیں ہے نہ مرنے تو بعد ہے مرنے تو بعد آدمی اللہ جنہ نہیں بہت چھے کو ترکستان بھی تھا نا برو اس سمجھے کوئی پتہ نہیں کیا ہو پہ اللہ کو کرامت ہو سی تے بعد جگہ ہے جب یہ ہونا کہ تاریخ نے اندر ایک ظالم حکمران گزرا جس اتنے ظلم علماء کیتے واسق باللہ امام احمد ابن حنبل دائی قرآن نے ظلم و ستم کیتے 8 بادشاہوں نے انہیں دور پایا اور اس نے اندر واسق باللہ بہت ظلم کیتے ہیں مگر اللہ میرے دسا کہ ابن حنبل رحمت اللہ علیہ تو اللہ پاک دنیا بھی آخرت بھی مرتبہ مقام چاہتا عزت چاہتا اس نے جنازیاں ویک کہ کئی لوگ کافر مسلمان ہو گئے ہیں مگر واسق باللہ نہ انجام میرے رب کی کیتے مرنے تو بعد آنے جس کمرے کو اسا رکھا گیا ادھر مچھر بھی نہیں وار سکنے مکھی تے پہلی نہیں وار سکنے چوا پاسو بند کمرہ اور بڑا وڈا بادشاہ آیا نتیجہ کی نکلا کہ اس نے جلا خادم آیا مرنے تو بعد اتے کپڑا پاچوڑا واسق باللہ نے اس نے خادم نہ آکھانے کہ میں ویکھا کہ کپڑے نے تلو حرکت ہونی ہے کہ میں ڈر گیا کہ تلو حرکت کیوں پہ ہونی ہے ای کی وجہ یہ تو مر گیا پھر کہ زندہ تو نہیں ہو گیا انا میں ڈرے ڈرے نال کپڑا چایا تے ویکھا تلے مگا چوہا تے 2 اکھیاں کھا گیا 2 اکھیاں کھا گیا ای قرآن نہ دشمن ہے قرآن پڑھنے پڑھانے والے نہ دشمن ہے اللہ پاک اس دیاں اکھیاں دنیا چ کڑ کے دسیاں ای اکھیاں نال تو زوالم ان علماء در بدماشی کر کے ویکھنیا تیرا ای انجام دنیا چ آیا تے مرنے تو بعد اگلے جڑے برزخی اور جڑے میدان محشر نے حالات ہو سنی او پھر اور تیز ہو سنی اس سے یاد رکھو دین والا اگر محبت نہ کر سکو تے دشمنی نہ پاؤ انہاں نہ بگڑ سی کوئی نہیں من آذلی ولیا فقد آذنت من الحرب اللہ رسول آقا میرے کسی نیک بندے نال اللہ حدیث قدسی ہے میرے کسی نیک بندے نال پنگا نہ کنی اگر نیک بندے نال پنگا کدائی اللہ پاک آنا ای سمجھی کہ میرے نال جنگ واسے تیار ہو تے اللہ نال جنگ کوئی کر نہیں سکنا علماء نے کہا کہ اگر دنیا نے 2 آدمی آپ پہ لڑنے نا تے ہر آدمی نے ای خواہش ہونی کہ دوئے آدمی نے میں قیمتی چیز نہ نقصان کرا 2 آدمی لڑنے نا وہ آنا اس نے قیمتی چیز جڑی ہے اس نے میں نقصان کرا ہر آدمی چاہنا تو علماء نے کہا کہ اللہ پاک نے نزدیک بندنی سب تو قیمتی چیز ایمان نے اس چیز نہ خدشہ اور ڈر رہے کہ اللہ ایمان بغیر نہ چاہ کھڑے یہ ڈر رہے اس واسطے دین والا نال اساں محبت کرنی چاہیے ذوق نال شوق نال محبت نال گل ای تسنے ہم درد اور ویکو ایک آدمی ڈاکٹر صاحب کو لینا تے ڈاکٹر صاحب نے سامنے بے کے اپنی بیماری رکھنا ڈاکٹر صاحب چیک کر کے نا بھائی تو دا شوگر ہے تو دا فلانی بیماری فلانی تے نال تشخیص کرنا کہ یہ چیزیں تو استعمال کرنی ہے وہ اے جا آدمی ویکھنے جس ڈاکٹر صاحب بیماری دس جاؤں تو وہ باہر نکل کے آنا بہو الو نہ پٹھا ہوا بہو وڈا بجا ہوا گالیاں کہتے کسی کٹیاں ڈاکٹر کہ بھائی ڈاکٹر او پہ بیماری انو اللہ پلا کرے اس میری بیماری ماں دست تجھے بلکہ لوگ کہتے ڈاکٹر آپ چھوڑنا بھائی تو دا فلانی بیماری دانے نہیں ڈاکٹر صاحب ایک ٹیسٹ اور کر آگے نہ فلانی بھی نہ ہوئے وہ آپ چھوڑنا نہیں پنجی لوگ ٹیسٹ پر کرانے ڈاکٹر نہ شکریہ پھر دنیا میں نال ترغیب دینے یار پنڈی جب ڈاکٹر فیس تو صرف 3000 کے نہیں زیادہ نہیں کہ نہیں بڑے ہر قسم نے تیرا ٹیسٹ اتو تلو چاہ گن دیا سمجھ آئی نہیں تو لوگ اتو تلو ٹیسٹ کرانے اتھے پہنچ بینے نو مگر آج مولوی تو سنیا بیماریاں روحانی ناب کیا ہے نا کہ چھوڑ شرک چھوڑ بدعت چھوڑ رسم و رواج ای حسد تے کینہ تے بغض ای جڑے بدماشیاں لائیں ای روحانی بیماریاں ای روحاں تک کھوکھلا کر دیا
تے کھوکھلی روح جنت وچ نہیں وج سکنی آ، طاقتور قوی روح ہوئی آ، بھنی تنی پاک صاف ہوئی آ۔ ادھر میرا پراوا کدی مسیتیاں کچھ آدمی آنا تے اس مسیتی دے باہر بورڈ لگیا کہ یہاں جوتے اتار دیں، مسیتی نے وچ ہی پاک، اگر کوئی جوتے پا کے آنا تے اسی اساں اندر نہیں آون دینے ہاں۔ سوچو کہ جڑا اللہ نے گھر آوے تے اسی اساں جوتے پا کے چپلیاں سمیت اندر نہیں آون دینے ہاں تے اللہ پاک صاف لوگاں سے پاک صاف جنت بنائیے تے اوتے اجے گندے مندے لوگ جڑا شرک نال تے بدعت نال تے رسم نال تے ماؤ پیو نے نافرمانیاں کر کے تے پرائے حق مار کے تے سمجھ یعنی کالا کولا ہویا ویسی تے اللہ پاک کے سامنے کھل کے آ کے میں جنت ویسا فرشتے آخر نے یا تساں توتا کے پیسہ انشاءاللہ ساڈے کول انتظام ہے زبردست اللہ پاک ایک لانڈری بنائی ہے ادھر یہ کوئی مشین نہیں ہونی مشینیں نے ویکو زنانیاں کپڑے پانیاں نا تے نال پتہ کی کرنیاں کپڑے جسے سٹتے نہیں نا تے پھر زبردست قسم نے آج کل سرو بھی مختلف قسم نے آگن بنے ذرا ایکسل سٹوس ایکسل نے نال تھوڑا جا کی کرو بلیچ بھی سٹوس یہ بلیچ کیا اوپر پانی ہو یہ آنے ذرا داغ صحیح تو نہ اللہ پاک آجی جانو میں بلیچ تیار نے صرف ایکسل میرے کو پیا آؤ فرشتے کھڑو نا دے ذرا توتا کے آنا نے تے میرے پراو در توڑیا سے فرشتے گیاری وار کھڑا نا سمجھ آئی نہیں تے نکلنا نانی یاد آوی سی نے اس تو بہتر ای وہی کہ ادھر سدھے ہو کے سدھے کام کر کے چلے ونجا چٹے ہو کے چلے ونجا تاکہ جنت نے دروازے تے پہنچا تو فرشتے استقبال کرون تے پھر آواز آئے اللہ پاک کی طرف اعلان ہوئے سلام قول من رب الرحیم اللہ بھی پر سلام دینا فرشتے بھی پہ آہنن کی سلام چاہ کرو تو سلام تا دینا کہ دنیا تکلیفہ برداشت کیتے نے دکھ برداشت کیتے نے سارے دنیا نے گندے کمہ کو بچ کے پاک صاف ہو کے آئے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اعلان ہوئے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون اعلان ہوئے فاما من اوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرؤوا كتابيا کتاب سجے ہاتھ آ گئی اعلان ہو گیا بندے دیو جی جنت بندے اعزاز دیو پروٹوکول دیو دنیا چ گندیاں زنانیاں نہیں ویکھنے آ دنیا چ گٹر لینا پیچھے نہیں وینے آ آج اس سے پاکیزہ بیویاں انتظام ہے استقبال کرنے سے اگے آوے سن فرشتے آوے سن حور و غلمان آوے سن دنیا چ گندی شرابہ چھوڑے آج جنت نہیں اسا پاکیزہ شراب ختامہ مسک فَلْيَتَنَافَسِ الْمُتَنَافِسُونَ اللہ اللہ اس شراب سے دوڑ لا اگے ہو ای شراب اگر پینا چاہنا میرا پیرا قرآن تک کھل کے کچھ ساری گلت دستیاں چھوڑی کچھ بھی نہیں مگر آج قرآن سمجھانے والے تب موجود ہوں قرآن سننے سے کوئی تیار نہیں اس گران میں یہ گران تو مراد تو سنے گران جانا تیری گل تو سنے گران نہیں ماں گل کرنی پیسی کسی اور گران نہیں سارے گران تو جو قرآن میں آنا پہنے ہیں رائے نے ہوتے تو ماشاءاللہ اللہ پاک تساں جزائے خیر دے اور تو کوئی ہو گیا اپنا پیرا زور صاحب اور مسیتی نے کولو لگنا تو پتہ لگنے ہے کہ آدمی ماشاءاللہ اس علاقے نے دعوت دے دے کے لوگ لگنے ہیں تو ساں اللہ پاک جزائے خیر دے تو اللہ کی تو کوئی روڈ صاف ہویا سمجھ آئی نہیں بر کچھ نہ کچھ گند چند گلیاں نے وچ بنے آ سمجھ آئی نہیں گند بنے آ اور ویکھو اس گنداں جڑا آدمی بھی ویکھنا ہو سی او کدی بھی تو سلوکاں چنگا نہ آکھنا ہو سی جڑا لگنا ہو سی تلک نہ ہو سی نا کدے زنانی نال ہو سی تو او تو سمجھ آئی نہیں نا منے نہیں سمجھ آئی نہیں نکی ہے بھی نہیں منے نہیں پوری تے کدے کوئی اجا میرے آنگل ہو سی کھرٹ ہو سی تو ہلکی پھلکی جڑا دوائی شائی دے کے تو کو سا ٹھنڈا کر کے لگے نہ سی تو دسو ہی گندی راہ برداشت اسی نہیں کرنے ہاں کدے راوے نے کوئی آدمی لگنا تا گرائیں نہیں بستی ہونی ہے تے پھر اللہ پاک کیجا ہو سکنا لوکا کیجا ذہن بڑھا کے تا کہ ایک شرک نہ مرید بدعت نہ مرید رسمہ کرنے والا مرید اتنے گناہ نہ لتھڑیا تے اللہ پاک آکے آ جنت دی گلی جلا کے دسے تا جنت بڑھے نہیں اللہ پاک آکے نہیں دورا لانڈری نے تو نہ تو صاف کر سائیں تے پھر اگے ویسا ہی سمجھ آئیے نا اگے وینے تو پہلے بھی آنے جنت وینے تو بعد بھی جڑے 2 نمبر لوگ ہو سنے نا انہاں کدے جنت اللہ پاک واڑ بھی دیتا تو ادھر بھی آنے نے ذرا نشان پائے ہو سن تے جیسے ویکسون نہ سڑے 1 نمبر لوگ ہو سن 2 نمبر ہو ہے ہاں ادھر جنت بھی انہاں بےزتی ہون لگی ہے تو اللہ پاک جلانا انہاں نے بےزتی ختم کراسی صفائی ہوئی سی مگر میرے پراؤ میدان معاشر نے اندر اگر اللہ نہ کرے ذلت تے رسوائی ہوئے تے سارے لوگوں نے سامنے اللہ پاک فرشتے آ کے اس بابیان آپ کے باہر کاٹوائی اے بڑھاپے نے بھی بٹیرے لڑانے کی ساں باہر کاٹ ایسا سیٹ تے کار سمجھ آیا ایسا کاٹ ایسا کوکڑا نے پیڑ بیکھنے نہ شوق ہے پرے تے کرو ایسا ان کوکڑ لڑانے آدھی دور سیٹ تے فرشتے کی نہیں کھڑون تے اس تالے پھر مویاں دال کرو ایک دو ادھر ویکھو تے اس تو بہتر نے کہ ادھر اسے تے کام کر چھوڑو نا جی
किस आखा ने बाबा 2-4 ध्याड़ी जिंदगी में आना पता नहीं लोगों को कितना वक्त फालतू है, कोई इत्थे बैठी नहीं, कोई उत्थे बैठी नहीं, बुढ़े बुढ़े वो भी फजूल कमज लगे, जड़े जाकुत वो भी फजूल कमज लगे। और भाई वक्त है कितना जी, सेतियां ही पता नहीं लगना, आदमी नहीं जड़ाना, रूह निकल वेली है, चलने फिरने मुसलमान पर रोजाना मरने। और वजह ये हो गई है कि असा ना दीन वाले पास रुझान नहीं, कुरान को असी दूर हो गया। ये देखो कुरान ये महफिलां उलमा सदे वेने आखा वेना कि आओ ते बेओ कुछ गल सुनो। मैं गल ई पे करना कि दीनी महफिलां सदने आसे असा दावतनामे देने पैने। दावतनामा चाहे लो जी, ये फलाना तू आमी जी मिन्नता करीनियां उन्होंने दावतनामे देने, फिर वंज वंज के उन्होंने छिक छिक क्या आमी मेरे पुत्र ना खत्म है। ते फिर भी वो की करना आन के वहना दा गरीब नु आसा भला लग्या बाहर खलते रहो। ओहो आना इयां गलत नहीं सुनी नहीं। मां एक बुढ़ी जी अम्मा मिली है ते मां नहीं मैं डर गया, मैं आ क्यों जनानियां ते वैसे मेरे घर बिगड़ी हैं, ते मैं आखा अम्मा नेड़े नेड़े होनी ते किधर ही ना हो ते गिची जे देवन जे। पर खैर मैं मौलवी कभी नहीं, अम्मा चपेड़ी लग भी गई तो इंशाअल्लाह मैं खुश होता दीन से चपेड़ लगी है ते नेड़े नेड़े होना ना। ते मां नहीं पुत्र तेरा की नाम है? मैं आखा मेरा नाम अल्लाह नहीं हो, तू गरीब नवाज उस्ताद जी तुसी हो? मैं जी मैं अम्मा। ते मां नहीं है कि नेड़े होइए मेरे ना, ते मां नहीं मैं बहुत खुश होनी हाँ, मैं बहुत खुश थी। आखिरी मां की आकर आनी पुत्र सही दाने पुनना, समझ आइए ना। मैं कहा अम्मा मैं दाने ही पुन के देना, पुजे दाने चबड़े सुखले होने, समझ आई नहीं लगी, कच्चे मैं नहीं चबाना कि ना दड़ो धो दे, मैं पुन के दाने ना पे देना। इन्ना सीधिया गलत समझाना कि समझो इस वक्त दीन नाल मजाक मुसलमान पे करने ने, काफरा तो छोड़ो तो मर गए तो सीधा जहन्नुम में चले गए। सुन मुसलमानों तुसी तो जन्नत के दावेदार हो, अल्लाह रसूल ने मनने के दावेदार हो, कुरान मनने के दावेदार हो, तो फिर तुसी ये जा काम क्यों मैं करने हो? आज मेरे भराओ मैं ये गल की कि कुरान की अजमत तां दिल च नहीं कि कुरान से साडा कोई लगा नहीं, दुआनी चवानी लगी नहीं। ऐ पुत्र तैयार हो के आगे आखिरी मौके दे कीता महबूब मदरसे वाले चीड़े चादरे ने तो मां जोड़ा सी वादरे किताबा मदरसे की तरफ मुफ्त, रोटियां मुफ्त, रोजाना आना वेना मदरसे वाले संभालने, डॉक्टर तक कोल खड़ने। बाबा इतनी खिदमत करने तो बावजूद आखिर इतना होया तो उस्ताद जी रिजा एक रोटी ना कर देनी, मौलवी फैजान साहब बात सुन आओ जी साढ़े घर रोटी का या होया तो एक सूट भेज दो बस। उस तो बाद इन्होंने रिश्तेदारी इन्होंने दोस्ती इन्होंने ताल्लुक मुके सी। ई नहीं कि बार बार इसको लावा कि तुझ एहसान किया मेरी एक जन्नत तो तैयार की है, ये मेरा बच्चा पढ़ सी इंशाअल्लाह आगे वन के पढ़ासी। साढ़े जड़े अकाबिर गुजरन बुजुर्ग में पे गल करने है कि फतेह मोहम्मद जलंधरी साहब, फतेह मोहम्मद साहब रहमतुल्लाह अलैह गुजरने है जिसने तवाफ करना ते नाल 8 शागिर्द होने है। तवाफ ने दौरान उन्हीं सबक पढ़ी वे ने, ई उस्ताद नाबीना उन्होंने सबक सुनी वे ना, जिधर किसी जड़ाना अपने शागिर्दियां गलती लगनी है अठाना कुरान सुनी ना भी पिया ते उन्होंने गलतियां भी कटने। इस तरह तवाफ मुकम्मल करो ना, हरम ने अंदर वंज की हुई कुना कुरान नहीं छोड़ा और लिखिया कि अखियां नहीं आईया मगर जितना अरसा भी हरों में गए उमरा की तने आज की तने जड़ी जिंदगी गुजारी ने आने पहली सफा ने अंदर अल्हम्दुलिल्लाह ऊ इमाम काबा ने पीछे खल के नमाज पढ़ने रहे। एक नमाज उन्होंने ऐसी नहीं आई कि जड़ी पिछली सफा आई होवे ना बीना मगर ताल्लुक कितना यार लिखिया कि जिस वक्त उधर वंजोन ते जिस वेले दुआ करो ते आकुन अल्लाह पाक जड़े ना मैं कुरान पर पढ़ाना अल्लाह पाक उन्होंने को कुरान ना कम की नहीं शागिर्दा से दुआवा माओ पीवा से नहीं। इस शागिर्दा से मैं देखा मुफ्ती हबीबुल्लाह साहब दामद बरकातुम और मौलाना हफीजुर रहमान साहब सारे अपने शागिर्दा सीने नाल पलाने अखे जो पाथरू शागिर्द ने भी निकलने उस्ताद भी निकलने। और सोचो उस्ताद का पता अगले साल और शागिर्द आ सुन बड़े जली साल नहीं रिफाकत रही है एक टिक्का पढ़ा के ना याद कराया रे जहर जबर पेश वो चीजें सामने आनियां की शागिर्द मेरे सामने उन्होंने और साढ़े को रुखसत होने अपने अपने इलाके जुलसन मगर अल्हम्दुलिल्लाह उस्तादा ना दिल ताई ठंडा होना। शेखुल हदीस साहब अल्हम्दुलिल्लाह मेहनत करके गए तो उन्होंने दिल ताई ठंडा है कि उन्होंने शागिर्द आगे काम करो और काम करने आए। अगर कोई शागिर्द काम ना कर सी अगर किसी प्यू ना पुत्र काम नहीं करना मेरे भराओ तो करने अंदर उसनी जाग नहीं होनी उसना इज्जत की निगाह ना नहीं रखा ना जिसने किसी आलिम ना किसी उस्ताद ना शागिर्द दीन ना काम नहीं करना उसना पता लगना तो उसना दिल दुखना। इस चाहिए ना कि उलमा नहीं भी कदर करा। कारी रहीम बख्श साहब पानीपति रहमतुल्लाह ने बारी लिखिया कि बच्चियां पढ़ाओ एक बारी आने पे सबके ते सैकड़ा ध्यान होने सैकड़ा दे इतने पाबंद आए ने इतने पाबंद क्या सबके आने पे ते सैकुल सलेप होई चिकड़े जिस तरह मैं मिसाल चाहती तू सने दो जड़ा रहा तो चिकड़ बनया चिकड़ी सैकुल सलेप हो गई। सलेप होने तो बाद टठेन ते नेड़े ही एक कलेने क्या उन्होंने ताल्लुक वाला आदमी आ उस आका उस्ताद जी बहुत दुख कहो और तुसा कोई स्पिरिट वगैरह या पट्टी कर देवा इस आका नहीं
میں دکھا ضرور ہاں، میں مننا ماں بھی تکلیف ہوئی ہے، میرا خون بھی بلے کلنا، پر تیرے علم میں گال نہیں تھا، میرے علم میں کہ میری کلاس نہ ٹائم ہو گیا، پہلے مندرس سے ویسا پھر علاج کرا سا۔ مندرس سے آنے گئے ایک ہی شاگرد نے ڈیوٹی لائی کہ پتر تو انہیں بچیاں پڑھا، میں وجہ پٹی کرا کے آواں، گئے پٹی کرا کے آئیں، کچھ چالا بعد پتر مر گیا راتی، اچانک بچہ مر گیا، کرے علی صبح اٹھی اس آقا بھائی بچہ تھا اللہ جلنہ نہیں ویکن تے انتقال کر گیا، کرے علی آنا تو نہ دا پتا نمازہ نہ ٹائم ہے تو نماز تو بعد میری کلاس ہونی تھی 11 بجے تک میں پڑھانا ہونا، بچیاں اماں تے نوال تو آل کے کفر لپیٹ کے کرے علی آقا بھائی صاحب کول اور رکھ سبالوس میں پہ وینا مندرس سے آتی 11 بجے میری چھٹی ہو سی، طالب علم 8 ساتھ اس بچے نے جنازہ پڑھ چھوڑا، سبق نہ ناغا نہ ہوئے، قرآن میں تعلق نہ ٹوٹے، اور انہوں نے بچی نہیں شادی میں واقعہ پڑھ کے آج تو مسلمان کسی تھی بھی جانی تو پہلے ہی سال پہلے منصوبے بڑھانے ایجا کرنا کی کہ نہ کی نہیں کی کلو مشرہ دوئی کلو مشرہ پانڈے ٹنڈر جڑے کہنے اساسی بھی جانا زنانیاں مڑو دیکھ ویسی نے نال غریب نے بچہ اس آگے رکھنی انتان ہے کہ بھائی کچھ سمجھے کہ نال ایک مڑو دایا نے اس آگے ساتھ رکھنی ان کے کلو تو دیویں تے بلو اسی کر سانسے تھا پیسے تو چاہ دیویں جو بھی جو کٹ کے تے باقی سودے اصحاب پہ کرنے کہتے ہیں جا سنے نے کچھ دا مڑو پانڈے کے نہ کیا انتی ہونے کیا ہو جی نہیں وینے کیوں نہیں وینے گی سوال ہی پیدا ہونا کیوں نہیں وینے تریمو چلانا 5-5-6 وہاں کرے لیا سی زبر کر میں پہنوہاں بھی ساتھ کی نا بڑی مائرو پانڈیا صحیح سائن لی ہے کیڑا سلور نہ تے کیڑا جڑانا سٹیل نہ تے کیڑا سائن لی ہے اس ہاں پتہ ہے دکندار نہ کرگن سی الیکس لیک بھی کرگن سی او دکندار کتنے سیانے میں تو ہی گال دا سا دکندار مرداں جڑی 10 روپے کی چیز ہونی نا وہ 12 نہیں دس دین مرداں انہاں پتہ مرد لمیاں نہیں لانے کہتے 12 نہیں دسی تو چول 12 نہیں تے 11 دے گی کنے دی وہ زنانی جسل ورڈی نے تے سیانیاں تو بہت بڑھنیاں میں نہ آکھا ہے کری میں گل کیتی ہے بیان نے اندر زنانیاں کی میں کہا تساں اللہ نے رسول آکھن کہ تساں نہیں عقل ادھی تے تساں اور کیوں پوری کرنی ہو اللہ نے رسول پہ آنے تساں نہیں عقل ادھی نصف ہے جب اللہ نے محبوب آ کے ہاں پر ای گل اللہ نے رسول بھی اگے سمجھائیے کہ عقل تا ادھی ہونی نہیں بڑے بڑے عقل منداں ہوں لاٹھوں انگل پھرانیاں سمجھ آئی نے یہ گل ضرور سمجھائی نے کہ وڈے ہوں پھرا چھوڑنیاں عقل ادھی نے تا عقل میں آکا تو سنی ادھی تے کام بھی سارے ادھورے تو دکنداراں بھی پتہ وہ بھی سیانن انہاں پتہ جڑی 100 روپے نہیں چیز انہاں 10,000 نہیں تے 1000 جو جل پہنچ چھڑا 300 چھڑا گئے سی 700 نہیں چیز کہنے کہ آدھی گلی کہتے مرد پاڑا کہنے کہ چاہتے میری ماؤ پہنوہاں تو وہ آنی مہنگا چاہ کے دائی تھے آپ پہ کہتے 5,000 روپے نہیں چیز چاہ گئی تو مہنگی نہیں سینی پھر آج ہر کام اسی انہوں کو کرانے ہیں شادی کرنی ہے زنانے ویسوں نال سمجھ آئی نے گانا بڑھنا تکڑیاں ویسن سمجھ آئی وریس ہوئی ہے تکڑیاں ویسن تریا تکڑیاں ویسن سمجھ آئی نے پاتا سو مردہ سے پچھے رہے گی کیا از یہ میں پہ چھڑکانے پہ پھرانے آسا ہے کی وے ساڑا ایویں اسی یہ کہ تیری تیوں نہ ویا واسطہ نہیں تیوں نہ کی ویا تو ترمتے نے لگیں بابا چیڑے انہی بڑھا گئیاں پا انہی گئیاں سرکی پوڈر او لا گئیاں اسی تو وہی جوڑا کے دیا ایدی نے ہوتے تو وہی پہ سالہ سال چکی وینے ایک چپڑیا نہ ملا تو وہی سالہ سال چکی وینے سمجھ آئی نہیں لگی تو مسئلہ ای وے کہ ای کیوں ہویا ای مسلمان ہندو نہ رہن سکھ نہ رہن غیر مذہب نہ رہن انہوں کو طریقے کہن کے مسلمان اگے تے ودا نتیجہ اتر نکل آیا کہ مسلمان ساری باغ ڈور آج کل ماما پہنا خفو نہیں میں آقا جی میں جڑی گلہ کرنا تسی آپ کوئی استاجی نہیں جا پہ کلو پہننا اے جب بڑھیا ماحول تو میں گل کرنا کہ سخلہ بھی یا کہ جایا جڑی دیندار لوگ ہے تیاں کہہ جاؤ سنو کاری رحیم بخت پانی پتی رحمت اللہ نے گال اور اپنا ایمان تازہ کرو کہ اے جے مسلمان مننا قرآن آنا اے جے مسلمان پیدا ہون حدیث آنی اے جے مسلمان پیدا ہون اللہ نے رسول تے صحابہ چاہنے کہ اے جے مسلمان تیار ہون جس وقت تک اے جے مسلمان تیار نہیں ہونے ہی مسلمان تذلیل ہونے رسول پریشان ہونے رسول نہ انہوں نے کرنے حالات سدرنے نے نہ کدے نہ خوشی نصیب ہونے نے ایک پاسو ایک غار بند کر سن دعا غار کھلوے سی ایک منہ بند ہو سی دعا کھلوے سی اس آٹھا ایک سنگی آنو نا آنا اٹھو کہاں کہتے چلا وائن نا تے آنا دالتا جوار تے آنا بندے نے تانا جڑو جاج صاحب ہے اس نے بھی منہ کھولے ماشاءاللہ وکیل صاحب نے بھی منشی صاحب نے آنا پرنالے در ویک تو نے بھی منہ کھولیں جنہی اساں میں کچھ دے کے وجیو چھوڑنے نہیں وہ تو پرنالے نے منہ بھی کھولیں اتھے حالت ہی بنی تو میں گل کرنا کاری رحیم بخش صاحب رحمت اللہ علیہ شعبان یہ چھٹیاں آ گئیاں طالب علم اپنے اپنے گھراں چلے گئے انہی کراچی چلے گئے کراچی جسے لے پہنچے تو انہوں نے ایک آیا تعلق والا آدمی اس آقا استاد جی میرا دل مننا کہ اس واری خرچہ میرا ہوئے تے تسی عمرے آسے ونجو انہوں آقا جی میں بھی عمرے نہ ارادہ تھا کیتے ہیں اللہ کو منگنے اللہ قبول کاری کی تا تو نے دلی گال پائی پر میں چاہنا میرے کار والی بھی میرے نال ہوئے انہوں آقا جی تو کوئی مشکل نہیں انہوں بھی تیار کر گئے خیر تیاریاں ہو گئیاں انہوں کار رابطہ کیتا رہنے کے دور ان کی ملتان ہے
कार वे राबता कीता ने ते घर वाली आखने कि भाई उमरे ना अल्लाह पाक सबब बना देता ते तू भी तैयार हो ते मैं भी ते तैयार है ते कराची आ ते दो जुला। उस आका हजरत जी तुसा ई तो पता कि साड़ी धी जड़ी है कार जवान है इसा वेखो ई पढ़े लिखे नहीं और साडा वैद आख्या मामे ने कार छोड़ दे काके ने कार मैं ना पूछना कदे पूछा ही काके ने कार जड़ा ला तिहुआ छोड़ना मामे ने कार छोड़ना मसेरे ने कॉल छोड़ना मासी ने कार छोड़ना शरीयत जादू दे लिया पता चलता नहीं उल्लू बने डाकुनी क्यों रोकना काउ नहीं रोकना दुरारा अल्लाह रसूल को भी पूछना काउ रोकना ये तो गल जड़ी आपे बदमाशियां करने ते फिर गिले मौलविया ते पे करने मेरा पिरा केड़ी जगह लिखिया मसेरा जलाना तेरा मारूम तो नहीं काके ना पुत्र मारूम थोड़ा ही आ हाँ जी ये तो गैर मारूम नहीं मसेरा ही काकरा पुत्रा मामे ना पुत्रा ये गैर मारूम नहीं तो उस समझदार लोग आख्या चलो जी मैं अपने पिराऊ ने कार छोड़े ना मेरे पिराऊ ने कार पर रहे मेरी थी जिस वक्त फोन किया तो कार इतनी समझदार ई पढ़ी लिखी जनानी ने समझदार ना काम ने उस आका अपने कारा लिया हजरत जी ती साड़ी जवान बैठी है इसने बारे हजरत आका निकाह था इसना सा कर छोड़ा बाकी रुखसती बाकी है इसने टेंशन ना आपू मैं बंदोबस्त कर छोड़ सा उस आका जी की बंदोबस्त कर सो और व्यक्ति अगली गल भी ऐसा आने ने उस आका मेरा जड़ा जवातरा रहीम यार खान की मदरसे पढ़ाना मैं उसना राबता करना तू घरों निकली है जिसले ते अपने ऐसे दो चार कपड़े ने जोड़े ते मेरे ऐसे कहन के कराची आसे ते नाल की बैग 4-5 जोड़े छोड़े ते थोड़ा बहुत सामान जड़ा है 1-2 बैग वो अपनी त्युआ से कहन ते त्युआ भी उतो नाल गाड़ी बेहाल मैं जवातरे दस नहीं रहीम यार खान गाड़ी रुकसिया जवातरा मेरा आसी ते जिसले वो पहुंचे ते दुआ करके ते दुआवा दे के अपनी बच्चियां रुखसत कर छुड़ी रुखसती है और ए जा उस कीता आज तेरी त्यून ते तेरे पुत्र ने विया 15-15 त्यारे लगना तो पूरी दुनिया ने गुनाह करना कट्ठे की विया ने हर पासे बेपर्दगियां छोड़ो जी वो तो बेहयाई बेगैरती के लोग करने उस तो अलावा गोले मसीती के तूने कहा पढ़ के निकलन वही इंसान हो या डंगुर हो इना कुछ हजार है कि मसीती जो निकल के पे आप कुछ ताजा करा ए तूने कहा पढ़ा गया तूने कहा पढ़ा गया और निकाह 3 जगह तो कुरान पढ़ के या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह अल्लाह को डरो ये कहजे मुसलमान ने तो निकल ने उस्ताजी साडा तो इरादा नहीं है गोले मारने आके फलाना मार गया वो फलाना क्यों मार गया मैं नानू मैं साडे भी आए तो गोले क्यों नहीं मारने आज असी आप में अगले आने मैं तो कुछ नहीं कर सक नहीं ते तू अजा करी कोई करी ते ना तेरा चाहते सा आज मसला ईवे आज मेरी भैन है ते मेरे भी आए ते आंसी जोड़ा पर पूरी दुनिया ने लोकां 10 के आंसी पर आया मर्दा के ढोलकी मारना मेरी गलत लोग खफ होने जनानियां भी थी मरो थी मां तुसी दसते हो जी मैं लोगों को आजकल पूछना कि तुसी तो तायद कर दो दसो जड़ी जनानी ढोलकी वाला गैर मारो मैं अपना रिश्तेदार नहीं कदर रिश्तेदार भी होगा और जड़ी जनानी ढोलकी ने अगे पे नचनी है ढोलकी पे वजनी है तो वो नचनी है तो उसा की आखसो जी उसा यादार आखसो उसा की आखसो आने जी कि मेंबर ते पे गा ली और तुसी दसो नचलिया ने की आखने हो जी सारे जोरे ना आखो और तुसी पे आनो मैं तो नहीं आना तुसी पे आने हो कंजर तो फिर समझ आई कि मेरी गल कूड़ी नहीं तो मैं ही गल करना कि भाई नचने वाली जड़ी वो यादार औरत नहीं हो सकनी पर आया मर्दा के पर नचनी है कदे सोचने इस गल ना आज वेखो जातरा आना हर एक केड़ी जगह लिखिया उस्मान अली तो ज्यादा खूबसूरत समझ आई ने अल्लाह ने महबूब ने जातरे मां कुछ किताब चाह के दसते हुए कि अल्लाह ने महबूब भी तो अपने लखते जिगर अपने नूरे नजर जिगर ने टुकड़े फलान रुखसत की अल्लाह ने महबूब थी उन्होंने टाइम ते क्यों अल्लाह ने महबूब जनी आका अली आवी कार जरा कुर्सी ते पेवी ते तुदा जनाने वैक के रोन सलामी के न्या से आवी ये और सलामी ने ना ते ई याद रखियो ये जड़े पैसे ना लेन देन ने ई सूद ने सूद ये मैं नहीं लिखा ने सारे उलमा पे लिखने ने ये जड़े पैसे लेने जाने हो ना हाँ लिफाफा कहन ते पांजी हाँ पांजी ये ना पता नहीं किथों कढ़ने पांजी वरी सुई त्रिया ये पता नहीं कट के किथों ना आने ना आपे नहीं पता नहीं किसी आप कुछ भी करो त्रिया किसके आने ये वरी सुई ना माना की कुछ पता नहीं समझ आई जंज वे को लफ्ज गौर करो मैं नाने मगे ई ऊपर में जो टमाटर चेंगुड़ा नहीं रही होने तक समझ आई नहीं इन्ना पता छता नहीं ने कि की पे मुंह चो कटने ते की पे आने मैं एक गल की मैं एक आदमी आना जी साढ़े ग्रां बड़े सियाने लोग गुजरे तो सियाने दी कहानियां मां पे सुनाना ना तो मैं उस आगा कि वो आना वड वडेरे आना जड़ियां गल्लां करने उस्ताद जी सच्ची होनी है तो मैं क्या आने करना कर एक गल ए जी की तुसी भी सुन दो तो हैरान रहे सी वो आना वड वडेरे आना किसी चंगी चीज़ां वेखो ना ते आखो यार फलाने ने कार
گئے ہاں تو اس نے مجھ ویکھی قہرت عذاب بنی ہے، یعنی اللہ نہ قہرت عذاب اس تے پیا، قہرت عذاب جس چیزیں تے پیا اس نے چنگی پیا آخنے۔ اور سوچو تسی تے ماں ایک آدمی آنا استاد جی دلی سچ تے کوٹھے تے نچ، تے میں آکھا جڑا کوٹھے تے نچنا ہو پھر چنگا آدمی ہے، جیسا کوٹھے تے نچنے ویکھو تو چنگا آکسو یہ مطلب بنائیاں۔ ایک آدمی ماں پہ چل یہ وڈیرے نہیں مطلب جی آخر وڈیرے آنے نمازہ پڑھنی سخلیاں ہوان تو ترہنکا پڑھا کروان، اور ترہنکا دے نمازہ فروز ہوئے۔ اللہ معاف کرے جائے لوگ جہالتیاں گلاں انہاں چاہ چاہ کے تو فٹ کتے تے کتے پہ کرنے پتہ شتا کچھ نہیں جلے زبان چو لفظ پہ کٹنیا۔ آج کئی لفظ نے جلے اسی آپ مزاقن آخنیا تاکہ مامنا پہن پراواں رشتہ داران میں ای کفریہ کلمات ہونے جلے اسی زبان چو کٹ چھوڑنیا۔ اور پتہ بھی آسانی لگنا ہے، یاد رکھیو مسلمانوں زندگی دو تالے نہیں نے، کام ایجے کر کے مرو کہ اللہ نے سامنا ہوئے نے تے جواب دے سکو، ورنہ پاک صاحب ہونے سے اللہ پاک موقع چاہتا نے گناہوں تو پاک ہو شادی غمیے اس نے اللہ رسول نے حکمہ نے مطابق گزارنے کی کوشش کرتو تو یقین کرو تسی انشاءاللہ دنیا بھی کامیاب ہو سو سکھی ہو سو تے کدی شادی غمی وچ اپنیاں منمانیاں کیتیاں نے تے غلط کام کیتے نے تے ساری زندگی ساڈا ایک استاد ہے اللہ پاک جزائے خیر دے جنہاں کو الحمدللہ میں جلالین شریف پڑھی گئی مولانا اعظم صاحب دامت برکاتہم العالیہ انہوں نے نواں استاد جی میں اپنے استاد نہیں پہ گل تو مولانا صاحب سنانا انہوں نے شادی ہو گئی ہے مدرسے ساڑھے کو پڑھانے آ رہا ہے سندھ لاڑکانہ کمبر علی خان نے رہنے والے ہیں بڑے زبردست استاد بلکہ او ٹائم جڑا چھٹی نہ لیا اس ٹائم بھی الحمدللہ صاحب کتاب پڑھانے سے بٹھا کے بیو جی بھائی آپ کو پڑھائیں گے کچھ نہ کچھ تو پڑھیں گے اسی کتاب پڑھانا جی تو استاد جی پڑھانا تے سوچ دے وچ گم ہوے نماز پڑھانے کھلے تے سورۃ والضحیٰ پڑھے تو سچ پل وجے رکوع پل وجے کتنی مرتبہ خیر اسا کدی بھی استاد جی نہیں پوچھا کیوں استاد جی معاملہ ہونا اچانک جس نے فون آوے مدرسے اس نے موبائل بھی کاٹا ہے یہ 2001 تو 2009 تک کی میرے 8 سال مدرسے گزرے اس ٹائم میں استاد جی نال گل بات کراں تو استاد جی آکھا میں آکھا جی استاد جی ایک طرح میں پوچھنے لگا میں آکھا جی استاد جی کی معاملہ فون آنا مدرسے تے تسی مانو چاہو تے اگر کسی میرا پوچھا تو تسی آکھے استاد جی مدرسے نہیں میں استاد جی پوچھنے لگا تو استاد جی ماں کہا میری ایک دردناک کہانی ہے بہت لمبی بڑے مختصر اساں استاد اپنے سنائیے مولانا اعظم صاحب دامت برکاتہم العالیہ حیات الحمدللہ بھی سندھ پڑھانے پائے آنے میری شادی جس لے ہونی آئی میرا موقوف ہے لینا سال ہے 7واں سال ہے میں شادی نہیں کرنا چاہنے ہاں میں والد صاحب آکیا میں فراغت تو بعد شادی کرساں کہ تو میرے پیر پکے ہون پھر شادی والد صاحب آکا پترہ تدہ کی پرواہ ہے کی ٹینشن تو کہ نہ پیسہ میں لاسا میرا والد صاحب ماسٹر ہے گرائے نا اس نے اسا ماشاءاللہ کچھ چیک میک ملے ہے فارغ ہو گیا اپنا جگہ ریٹائر ہو گیا پیسے آئے آنے شادی کرانے سے والد صاحب ماں مجبور کیتا میں شادی کر گئی دی آنے شادی جسے لے ہوئی والد صاحب ولیمہ کیتا لوکاں صدا سارے کام ہو گئے نتیجہ کی نکلا آنے نتیجہ یہ نکلا کہ جس نے شادی تو بعد قرضہ چڑھا والد صاحب ٹھیک ٹھاک شادی کی تھی کوئی پیسے کول ہے کوئی قرضہ چاہیا 2-4 لاکھ روپیہ اس زمانے نے اندر اور آنے شادی جس نے ہو گئی قرضوئی آنے لگے میرا دورہ حدیث کا سال ہے آخری سال ہے قرضوئی ابیاں تنگ کرنے آنے نتیجہ یہ نکلا کہ میرے والد صاحب کلاشن نمو میرے در پھیرا جڑا کول آوے تھا کہ یا میں کیتا یا میرے پتر کیتا یا میں کیتا یا میرے پتر کیتا آنے نتیجہ یہ نکلا کہ ماں مجبوراً اپنا علاقہ چھوڑنا پہ گیا شادی نے وچ ابے خرچہ زیادہ کیتا ابے لکھا روپے لا چھوڑن آج قرضے چاہ کے کیڑے نبی دی سنت پہ ادا کرنا کہ لکھا روپے لا کے ظالم تیرے پڑوس وچ لوگ بھوکے سوتے اور انہوں نے کہا آٹا بننا نہیں ملنا انہوں نے بچے عیدیاں جا گزار چھوڑن جکڑو یتیمہ نے بچے کہ تو ادھر ڈوزے پہ مارنا 40-40 ہزار میں پٹاخے آن کے چھوڑنا کنجرے تے تو پیسہ اڑا چھوڑنا اے جے گندے نوکت ہے کہ تیرا پیسہ یا پاک نہیں تے یا تیرے کو جڑا مال ہے اس کی تو قدر نہیں پڑوسیاں سے میرے کو روپیہ نہیں آج اپنے رشتہ دار غریب نوں سے روپیہ نہیں تے ویاہ دے وچ لکھ روپے لانا تو چاہے مردانہ وینا اتھے بیٹھ کھڑے پڑھنے نوشہر کھڑے پڑھنے تو تا حضروں نے کپڑا چندے تے ٹوپ نہیں لگنا تو پشور تک کپڑے سے کا دینا تیرے کپڑے پالنا چاہنا اپنی کیوں تیرے اپنی بیویاں کپڑے پالنا چاہنا وہی بے حیائی والے کپڑے بے غیرتی والے کپڑے ای بن کے دیکھو پادارن اللہ نے محبوبہ کیا آریاتن کاسیاتن ممیراتن مائناتن ای بے غیرتی آج سامنے پر نظر آنی ہے کپڑے اتنے مختصر ہو گئے علماء نے لکھا کارنے اندر بھی عورت چاہے پراؤں نے سامنے ہے چاہے پیوں نے سامنے اسا بے ادب نہیں با ادب ہونا چاہیے آج بازار میں ننگے عورتوں پھر سرے پر تو پٹے لکھے ہو گاڑیاں بھی ننگے پھر کہ تو ماں کے تقریر ثبت کرنا تیرے تو
بڑا بے غیرت اور بے حیا کوئی ہو نہیں سکتا. ایسے بے حیا اور بے غیرت لوگ جتنے تک موجود ہیں الذی رحمت نہیں الذی لعنت آسی جتنے تک اس ملک کے اندر بے حیائی بے غیرتی ناچ گانے نہیں ختم کر رہے ہو اس وقت تک یہ امید نہ رکھو کہ اس ملک نے باسی خوشی نہ تیارا ویک سن کہ خوشی نہ ای تیارا ہوتی کہ حکمران چنگے آوے سن. اسا اللہ پاک وقت تے بارش اور بارشہ پہ منگنے نہ کرگنوں میں خبارش منگنوں بارش پکڑے ہیں بچہ گنوں بارش وہ بھی چاہے نا کہ جنہیں ہاتھ چاہے تو پھر ہاتھ تائیں تلے آئے کہ میں وس پہ آج کیوں نہیں اللہ پاک رکھنا کہ اندر ساڑا اندر صاف کرو مسلمان بن کے زندگی گزارو اللہ رسول نے حکمت آنے کی کوشش کرو. یہ قرآن نہ پیغام نے میں قرآن کی تفصیلی گفتگو تا کی تھی کہ قرآن والے نال محبت رکھو جڑے پڑھانے انہوں نے قدر کرو مساجد مدارس نال محبت کرو الحمدللہ امام نال محبت کرو انہوں نے عزت کرو جتنی ہو سکنی نے. چلو اگر اپنا پتر حافظ نہیں کسی نہ پتر حافظ ہے اس نے خدمت کر چھوڑ انشاءاللہ یہ دنیا کے اندر آخرت کے اندر عزت نبائز بڑھ سی. رب تعالیٰ کی دعا ہے کہ جڑی اللہ کی اللہ پاک ماں اور تو عمل کرنے کی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.